يعني أقدر أصرف الشيك بعد يومين إن شاء الله. طبعا تصرف الشيك، بس نكتب المبايعة. لا يا أستاذ سعد، الله يطول لي عمرك ويسلمك، أنا لا يمكن أني أكتب المبايعة لين أنا أصرف الشيك. إيه بس الشيك معك الحين ويعتبر مبلغ واصل. لا تحرجني يا أستاذ سعد، الحقيقة إذا صرفت الشيك واستلمت المبلغ ما عندي مانع. إيه بس يا أخ سليمان، الحين ترى السيارة تعتبر سيارتي، صح ولا لا؟ صح. طيب دام انها سيارتي على الأقل اكتب لي تفويض بقيادتها. إذا كان تفويض بالقيادة فأنا ما عندي مانع، الله يسلمك ويطول عمرك أستاذ سعد. أخوي سليمان لو تكرمت بس توقعنا على التفويض. إن شاء الله. أخوي أنتم ما أسرعكم. تفضل شوي أخوي محمود. تسلم، كتبتوه بسرعة ما شاء الله عليك. كل جاهز، شغلنا كله جاهز. اسمح لي أقراه. تفضل. حق واجب. ثقة يا سليمان يا أخوي، كل شيء نسويه احنا ثقة. ما شاء الله عليك جاهز في شغلك ومرتب. الله يسلمك. أنا حاسس إنه واضح من شكلك إنك مرتب. النجاح ما يجي من فراغ يا سليمان يا أخوي. هنا. مبروك. الله يبارك فيك. ألف مبروك. الله يطعمك من خيره ويكفيك شره إن شاء الله. الله يسلمك. الله يسلمك. تغدى سوى اليوم. لا مشغول هاليوم. اي والله. الله يسلمك. اي والله. ما ودي اكلف عليك. الله يسلمك. حياك الله. في امان الله. زارتنا البركة. الله يبارك فيك. وجعلها ان شاء الله بداية خير. عفوا تعطوني ورقة منها ولا هذا تفويض؟ خليها. لا خلها تفويض معنا، هذا احنا نرتب الامور وكل شيء ان شاء الله يكون سهل. مع السلامة. اهلا وسهلا فيك. تغدى اليوم. لا تسلم. الله يسلمك. الله يحييك. حياك الله. حياك الله. اخوي محمود تعال لا تجيني من هنا، دائما اذا صار عندنا ضيوف ولا صار عندنا مراجعين لا تجيني من هنا، اقعد هنا. حاضر. شوف. ايوه. ضف لي سطر. ايوه. على هالورقه ذي. ايوه. ايوه. ضف لي سطر هنا. ايوه. ومن حق المشتري. ايوه. ها؟ ايوه. نقل. أيوه. الملكية. ايوه. والتصرف بكامل السيارة. حاضر. ها؟ حاضر. اصبر اخوي محمود. حاضر. تصرف بكامل وشو؟ الملكية. لا ايش الملكية؟ دائما تتسرع، ما لها. اصبر شوي، افهم الامور. حاضر. وبعدين راح. حاضر. قلنا وين وصلنا احنا؟ من حق المشتري. ايوه. ها؟ أيوه. نقل الملكية. ايوه. والتصرف. ايوه. بالسيارة. حاضر. يبقى اصبر الله يرحم والديك يا محمود، ما قلنا شيء. اكتبها. ايوه. ها؟ حاضر. واكتب المشتري. ايوه. ها؟ هذا المشتري. ايوه. ها؟ حط اسمي وهذا توقيعي. طيب حاضر. حاضر. اصبر يا محمود. حاضر. يا محمود اصبر. حاضر. الله يسلمك ويخليك. خلنا نشوف، نخلص امورنا، نخلص كل امور، بعدين نسوي اللي تبي تسويه. حاضر. اصبر يا محمود. حاضر. يا محمود اصبر. حاضر. حط بعد ما تخلص كل هالسطر اللي تبي تضيفه، حط الختم حق المؤسسة وصدق التوقيع حق الغرفة التجارية. حاضر. الله يسلمك. هلا. يلا حيا محمود. حيا. لا أخوي سليمان، الكلام هذا مو صحيح أبدا. أخوي سليمان أنا رحت بفك اسهم ترى، بس يا أخوي سليمان لقيت الحقيقة تبي تكسرني كسرة ما هي بسهلة. تكسرني كسرة يا أخوي سليمان بما يعادل سيارتك مرتين. ترضى؟ ما ترضى. قلت أنا أجلها شوي، والأخ سليمان أعتقد أنه يعرف مع من يتعامل مع ناس ثقة، صح ولا لا يا سليمان؟ وش ذا الكلام يا أستاذ سعد؟ وشلون أجل شوي؟ شهر غديها تتحرك الأسهم واعتبر فلوسك واصل. أفا سليمان، شكك فيني يا سليمان، شكك فيني. حاشا يا أستاذ سعد، أنا ما شككت. سليمان اعتبر فلوسك عندك يا سليمان. الله يسلمك. الله يسلمك يا أستاذ سعد، بس أنا رحت للبنك وقلت لهم عشان نصرف الشيك، قالوا إنه الرصيد ما يغطي. وبعدين تقول لي الحين شهر وانت مواعدني يوم يومين ونخلص، وشهر شهرين انا ما اقدر. اخوي سليمان عارض اسهم للبيع اخوي سليمان عشان موضوعك. انا اتصل لك محمود، اتصل محمود. لا طال عمرك، لا اتصل، مصدق. عارضه للبيع، بس فيها خسارة، ما ترضى اخوي سليمان، ترضى لي بالخساره؟ لا والله يا استاذ سعد انا ما ارضى لك بالخساره، لا والله. بس طال عمرك انت خابرك تقول انك تملك نصف وادي حنيفة الشمالي منه، عندك مشاريع وتريلات وقلابيات وعندك ذا الامور كلها. طال عمرك ما اتوقع انك تعجز عن مبلغ السيارة. عندي خير، عندي خير، ماني بقول لا، عندي خير، بس مشكلتي اموالي كذا مبعثره، اصول ثابتة. اخوي سليمان، اخوي سليمان، عندي انا مزارع، عندي تريلات، اسهم، عقار. والحل الله يسلمك، ترى انا ما بعت سيارتي الا لاني رجال محتاج طال عمرك. شهر اخوي سليمان وفلوسك عندك. السلام عليكم ابراهيم. وعليكم السلام، مرحبا اخ سليمان. الله يحييك. حياك الله. الله يبقيك. كيف حالك؟ يسلمك ابوي. اجل تبون الراتب؟ ما لنا غنات عن الراتب. سم يا ابو. تسلم. وقع لي طال عمرك في ذي الله يعافيك. عافاك. سم، عدها يا ابو. تسلم. وعليكم السلام والرحمة. قسط الله. إن شاء الله. سم. الله يحييك. السلام عليكم. وعليكم السلام والرحمة. هلا والله أخ سليمان، كيفك طال عمرك؟ كيف الحال؟ الله يحييك. القسط. إن شاء الله. بسم الله. سم. عافاك، شكرا. ما حلفتني، انا بديت محرج. اول ما بديت محرج، يوم الحراج حراج. ما شاء الله عليك، ما شاء الله. ما فيه غانم، ما في شغله تخطر في بالك ما اشتغلت فيها. بعد ما اسست نفسي شوي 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 شرد لي قلابي، ترى قلابي خير. قلابي خير، وشوي من هنا وشوي من هنا توفقت لي. كبري كانوا يبنونه باطراف الرياض. اشتغلت معهم يمكن سنة، وطلعت من وراها العملية باربع قلابيات. من ذا الاربع قلابيات بدا الخير. ما شاء الله. تكبكب علينا ذا الخير من كل جهة. القلابيات توسع ان شاء الله، زادت التجارة من هنا ومن هنا ومن هنا. الحقيقة شوف، في شغله واحدة بس. ايوه. الاسم. السوق يبي اسم ويبي متابعه. الحمد لله. شعارنا الحين، شعارنا الثقة. الثقة ولا غير الثقة. غير الثقة ما ندور. الثقة والوضوح. اقول لما تشوف سيارتي. سيارتك انا شفتها وانت توك جاي داخل المكتب، قزيت. أيوة. سيارة. شفت كيف؟ سيارة كشخه وزينه. بس ابى اقول اخوي غانم ترى يعني في شغله صغيرة ودي اقول لك اياها بموضوع السيارة. والله صباح الخير. ورا هذا وش بك؟ وش بك يا اخوي؟ ايه؟ ايش بك ناظر السيارة ذا؟ اخو ايش فيك؟ حياك الله. الله يحييك. هلا والله اخوي. السيارة هذه سيارتي اخوي. لا يا اخوك، سيارتي هذه. شو سيارتك؟ توي شاري. لا موجود حتى الاستمارة هنا. سيارتي اخوي هذه سيارتي. الله يهديك يا ابن الحلال، هذه سيارتي. وش بك انت مشبع عليها من اول؟ هذه الاستمارة. لا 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 لا، غير معقول، ما يمكن. انا كل اللي سويته جيرت خطابك له بالقيادة بس، انما انه تصير السيارة باسمه، لا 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 لا, لا هذه اخر مستحيلات. صدقني يا استاذ سعد، انا شفتها بعيني، والاستماره معه. لا لا لا، هذا تلاعب. هذا انت تدري اني ما استلمت حقي الى الحين يا سليمان، وبعدين يسوي فيني هالسوات. لا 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 لا، فعلا في ناس كثير، في ناس كثير ما عندهم ذمه، معدومة الذمة منهم تماما. انا على فكرة بشتكيه يا سليمان، الرجال هذا بشتكي وانت تشهد معي على فكرة. انا طال عمرك بشهد معك، ما عندي اي مانع اشهد معك، بس الله يسلمك تكفى طال عمرك. انا هالشيك اذاني مل في مخباتي وانا ادور بطال عمرك، بعدين انا مليت من كثر هالديانه، بدا ما عاد يصفى من راتبي شيء ابد الله يسلمك، ومليت كل يوم في ليموزين ويوم انا امشي على رجلي. شوف لي حل الله يسلمك. ولا يهمك ولا يهمك، ما يصير الا الخير ان شاء الله. يا هلا، صبحهم بالخير، يا مرحبا. هلا هلا، حيا الله الاصدقاء. ما شاء الله بديت اشوفكم اكثر من اهلي. يا ابو ابراهيم. سم. جزاك الله خير، عطني توقيع اوقع لو سمحت. سم. لحظة لحظة لحظة، وقع في ذي. سم. اقول يا ابو ابراهيم. سم. وزع عليهم الراتب، بس بقي لي 300 ريال للكهرباء. خير ان شاء الله. حياكم الله، السلام عليكم، ان شاء الله الشهر الجاي نشوفكم. ان شاء الله. انا من عرفتك وانا شايف ان القراده من سلف لسلف، لكن هين انا اقدر اجيب حقي غصب عليك. 6 اشهر وانا طامر بذا الشيك من بنك البنك، اليوم تقول لي راح ترى حطينا فيه حساب، وفي الاخير فالصو، وانا ونفسي اعرف شلون بعت سيارتي. بس هذا تفويض بيع سيارة وعليه توقيعكم. صدق نصاب، انا ما كتبت هذا، انا كاتب لك تفويض انك تسوق السيارة بس، وبعدين ذا السطر اللي انت مضيفه انا ما حطيته، لكن هين انا اوريك على غشك ذا اللي قاعد يصير، لا اجيب حقي غصب عليك. اقول انثبر بس. ماني منثبر. اقول انثبر ولا يكثر هرجك ولا تطول السالفة، وضف وجهك. اضف وجهي باختياري اذا ضف بغيت. وجهك، ضف وجهك. لا هين اوريك. ضف وجهك. الحقيقة التقرير اللي جاء من المختبر أفاد أن السطر الأخير مضاف، ما معناه مزور. صح. أخوي سليمان. سم. أنا لي 15 سنة بالسوق أخوي سليمان. سم. وعايش على ذا الصحاح. سوق رزق، رزق من ذا الصحاح. أقزهم أخوي سليمان، أقزهم قز الصحاح ذولي، وشفتك وحاسبك واحد من ذا الصحاح، وطلعت سليمان أخوي. إيش كان أول يسمونك يوم إنك صغير؟ يسموني الدابة السليمة. لا ما أصدقهم. إلا والله. لبدن ما أصدقهم، ما أصدقهم. مفروض يسمونك مو بالدابة السليمة، مفروض يسمونك الحقنة المستديمة.